الله ورسوله فقد ضل ضلالا مبينا. وقال سبحانه وتعالى في القرآن الكريم: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال سبحانه وتعالى في موضع آخر: ويسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم. وقال النبي صلى الله عليه وسلم: كل أمتي يدخلون الجنة إلا أبا. قيل من أبى يا رسول الله؟ قال رسول الله صلى الله عليه وسلم: ومن أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى، أو كما قال عليه الصلاة والسلام. وقال النبي صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاث: من صدقة جارية أو علم ينتفع به وولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والسلام. وقال سبحانه وتعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. محترم صدر जलसा उलमा किराम तलबा अजीज दीनदार अमानतदार मुसलमान अहलमल नौजवान साथी पर्दानन गफली हदीमान नसीब अल्लाह तबारक तआला की बेहद एहसान करमनी फजलनी अल्लाह तबारक तआला नसी अंजुमन उलमा कमल पूरी मकेदगी इस्लाह मुआशरा के प्रोग्राम हलाल की खाली मस्जिद सिदा नसी पाखोए अमसुम इस्लाह मुआशरा से को पाखो नबी मक्का इंतजाम खास में महल्ला सरी मुपार भी अहल नहा मियो खुदी मगना और खुलसगी मियो खुदी मगना स्नातिरागा नसी सीफावदा योहल्लकी बसी बहुत थगनी गायनी थगत सरी अल्लाह तबारक तआला नसु कबूल तौफीका मसी की जरिया लगी एकोई खुदी मग को हिदायत आम माफी भी बा एकोई की असोई बे खुदी मग अल्लाह तबारक तआला ना चांबी बा माफी बा अंजुमन उलमा कमल को अल्लाह तबारक तआला ना कबूल तौफीका जिसना पैसा लुपा हर एतबार दा नुसरत तौरीबा मतीन तौरीबा
Allah tabarak ta'ala na mapung fana ajar wa sawafi na biba dunya masum akhiratta mai pa na ba nazat ki zariya ohun biba maramaduna shukriya da tawzari ihan hal mamakta Allah tabarak ta'ala ke shukriya da tawzari alhamdulillah sigi program si khogi was mahfil tawbah ko maina nate توفیق بائی توفیق موجود الموجود قرآن مسلم حدیث تگی وفم سندو دلیل دلائل سندو کتھوگا عوام اتنی ناو امام دل سگی متھتا ممان دا تھمبا اور ادو وفم سندو تگی اکھوئی گی پوتے کھوم کھاو بدا اسوئی با امو منونگی محلہ گی ساگئی گی سماس سگی منی پوری کمیونٹی سگی منون دا اسویبا رسومات سنبی خرافات بدعات کیا تم لکھ دے اسلام کا شریعت انسل سنت کا کوئی مری لے نہ دے میل ہزاروں میل لاپنے کوئی مری لے نہ دے سنبر کو لیتے ادو موفم سنگ ادو نسی کوئی کھنگ بگی مرمنا فرض کمنا واجب کمنا سنت کمنا توگبی یادب تھبک کمائن کھلے ہرگا مجبوراً میمونے پیسہ ادھار دورگسو پورگسو حلگسو نیرگسو مساگی لم کھتی خراب لے بدسو کھدوگسو سل جھروے لے لے مدو یدھوگسو امن میگی کرس تنجل حلگسو رسومات چرنبی ادوبو توگبی یاد بنیان کھلگا اکھو بھی سماسا سیدہ تونا کھرے توحید دا سما لنگن کو ادھرے سما دگی لام کھرے مرمدنا مدو کی وحوم سنگو پورگا علماء سننا جس کی مساعد اللہ مسلم رسول کی حمد ثنا اللہ کی حکم نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پرکرب علوم نبوت خد خدن یاو علماء امنسو برداشتو صبرتو نبیہ مرمدنا سیگی میچاک سی تھموجا لیبنینا ایکوئی بھی علاقہ سی علماء سننا اتحاد اتفاق ایک مسلم نیک اور رہرگا اخلاص و للہیت کے ساتھ تھا کرمائنے کوئی سو ہنگنی ایک نمبر احاد و مقدر انیس و بمنا ایکوئی گی اتنی ناو نپا مسلم نپی اسی نصیب سو علاقہ کے مسلمان خودی مکسو کرمائنے ہنگنی ہے بسی مشورہ توڑی مطمئن دا ایکوئی گی محو مسیدہ انجمن نمک قائم توڑے انجمن دی تھرو دگی مائکے دگی محو دگا اسلام معاشرہ کے وقت سنجید ہمیں الحمدللہ اسلام معاشرہ کی وفم سے تاودا ہراودنا ہر وفم خودی مکی اکھوئی گی مسلمیان کرام سننا مسلمان اتنی ناو سننا یہاں تک کہ نپی مائندو سننا سو نصرت پی تھاگل لی امسون تائید توی سمرتھن توی توگدمی سیگی تھبگا سی ضروری نہائی بدو الحمدللہ آہستہ آہستہ میوئی خودی مگنا سمجھی وقت بہو کھنگا مینا ماگی متی مگو اندو ادھے سو کھنگا انشاءاللہ مدوگی پروگرامی مسیگی سے علماء سننا کوئی گی علاقہ سنی علماء سننا کسالی سو یاو آئیمہ سننا وفم فضنا قرآن مسلم حدیث کا مری لینا وفم سنسی کوئی ایماندار مرک مکوئی چمنا امتا چتھدنا فضنا پیستو بیرم میں تھمبیرم لے تاری بے کوئی کدی مگنا سو بحب تانرے قیام تانرے اب کوئی گی کمی علماء مفتنی تارے کھنگ لے ہوجی کوئی گی عمل دا پرینتو اوہنبا عمل دا تغیر اوہلقبا عمل دا تیس اوہلقبا سے کوئی متکتا سی تنگائی فدر انشاءاللہ کوئی خودی مقصد اخلاص و للہیت کی ساتتا سے ادوگا عمل توبہ نمنبگی نیت توسی اللہ دنی نتب تار دی تارگا تادن لائی تاری تادن سکنی عمل دا پرینتو اوہن کی تب تارب دی عمل توفی تب تارب دی تاودو نکل خیدہ لے روشی انشاءاللہ کوئی واقع دیمک کھنگن نبی تیستا توسیم ہونسی کھندرے آخر کا حنبیانی جو بیان توقدورب سگی منندگی وقم سین ایک میں انشاءاللہ حنبیانی بہامن تاندر تحضری کوئی بھی تائید کرنے کے معنی